ستراحت ابوك الله يرحمه، لا تدوخني وتلعب روحي. هذا اللي صار. هذا ساعة الصفر، بدأ ساعة الصفر. ساعة الصفر متى بدأت؟ بدأت عند وفاة النبي صلى الله عليه وآله وسلم. الدليل على أنهم رضي الله عنهم لم يحضروا جنازة النبي ولا يعلمون أن النبي دفن أو لم يدفن، الدليل ما أورده ابن سعد في طبقاته، قال وكذا صاحب كنز العمال بالجزء الرابع، ابن سعد الجزء الثاني: والذي وضع الرسول في قبره الرهط الذين غسلوه، العباس وعلي والفضل وصالح مولاه الخادم مالتهم، صالح خادم الفضل. أربعة اللي بس ذوله دفنوا النبي، غسلوه ودفنوه. زين، وين باقي الصحابة؟ اسمع، قال ابن عبد ربه ان ابا ابن عبد ربه ناصبي هذا، قال ابن عبد ربه ان ابا بكر وعمر لم يحضرا دفن النبي. وقالت امنا ام المؤمنين عائشة رضي الله عنها، هي مو تقول بين سحري ونحري ماتوا على فخذي وكان يقرا القران بحضني وانا حائض، هي مو تقول، هي امنا شو تقول هنا؟ تقول ما علمنا بدفن رسول الله حتى سمعنا صوت المساحي من جوف الليل ليلة الأربعاء. ما ندري النبي اندفن إلا بعد ما سمعنا صوت المساحي. شلون بين سحري ونحري؟ زين، وين كنت انت؟ وين ما علمنا؟ غير قاعدة وقرنا في بيوتكن. بس انا اقول لك وين كانت مهتمة بمصالح المسلمين مثل الخليفة الصديق رضي الله عنه. عندها المسلمين اهم من دفن النبي صلى الله عليه وآله. ما علمنا، عجيب. رجلك هسه عوفي، مو نبي، رجلك لو غيره، رجلك لو غيره. زين، الألطف من ذلك ما رواه ابن سعد ولم يله، يعني يدفنه، ولم يله إلا أقاربه. ولقد سمعت بنو غنيم، الأنصار سمعوا، بنو غنيم بصف النبي، بصف المسجد، سمعوا بنو غنيم صريف المساحي وإنهم لفي بيوتهم، ما يقدروا يطلعون يدفنون النبي. بنو غنيم الأنصار يسمعون صوت المساحي، ما يقدرون يطلعون يدفنون. ليش؟ احكام عرفية، اللي يطلع انذبحه. ماكو، كل واحد يقعد ببيته، حصار حصار، اقعد ببيتك خلنا نكمل شغلنا. يا الله، راجع هاي اللي سولفتهن، الله شاهد ورسوله، وجيب لي قرآن احلف لك عليه، موجودات بذني المصادر، الزمهن بيدك. العقد الفريد بن عبد ربه الجزء الثالث، تاريخ الذهبي الجزء الأول، كنز العمال، سيرة ابن هشام الجزء الرابع، الطبري الجزء الثاني، ابن الأثير الجزء الخامس، أسد الغاب لابن الأثير الجزء الأول ترجمة النبي، الطبقات لابن سعد الجزء الأول. وهاي عليها إجماع المؤرخين كلهم، إجماع مؤرخين، صحابة ما دفنت نبيها رضي الله عنهم وأرضاهم. زين، شلون تقسيم التحالف؟ هاي ساعة الصفر خلصنا منها، انه نضرب بهاي اللحظة ضربتنا، لانه الخليفة الشرعي شنو؟ مشغول في تجهيز النبي. شلون قسمت انفسها؟ يعني التحالف كيف قسم نفسه؟ القسم الاول يعني الخطة الحربية، شلون التخطيط؟ القسم الاول يبقى في المسجد، يحتل المسجد. ليش؟ باعتباره القصر الرئاسي، المسجد مال النبي غير قصره، القصر قصر الحكم، قصر رئاسي. النبي وين كان يحكم؟ بالمسجد لو بحوشه؟ بالمسجد. وين يصلي؟ بالمسجد. امور العامة بالمسجد، يعني قصر جمهوري، قصر رئاسي. فالقسم الاول وين يقعد؟ باعتبار ما بي حرس وشرطه وكذا، وكل واحد يجي ينامون بيه ويقعدون بيه، قصر مال الامة. اجوا احتلوه. زين، السبب لامرين. اولا السيطرة على المسجد دلالة على السيطرة على القصر الرئاسي. اثنين، هم بصفهم، هي ايش قد؟ هي شبخه ونص من هنا الباب الحسينيه. المصيبة رسول الله عنهم اربع خطوات، اربع خطوات. بيت النبي وين؟ غير بنص المسجد، اربع خطوات. بني هاشم ملتهين، هم قاعدين بالمسجد ما لهم علاقه. خاف حركة قارش وارش منا كذا كذا، هم يسيطرون على المسجد، ما عندهم مانع يمسحون المسجد هو والبي. واضح؟ من يرأس هذا القسم؟ يرأسون الصحابة الأجلاء ذي النورين رضي الله عنه وسعد بن أبي وقاص رضي الله عنه، جدنا فتح القادسية. هذا زين اللي ابنه ذبح الحسين، عمر بن سعد رضي الله عنه. زين، ذولا شو يسوون؟ ذولا يهيئون الاجواء. تدري مسجد جاية هاي الوادم، قسم من عندها تحب وقسم منها تكره، هذا اللي يصلي وهذا العابد، وحركه الانصار مو كلها صافية وصاحت نريد علي. ها، فذولا يهيئون الناس الموجودة بالمسجد ويستقبلون المظفرين اللي راح يجوهم، اللي القسم اللي راح للانصار راح يستقبلوهم. خاف تخرب الخطة واسلم ما تدخل تحتل المدينه، اكو خطه بديله، بس الحمد لله والشكر الله سلم، ها، والخطه مشت بسلام، وزفوا الخليفة الصديق الى المسجد وقاموا فبايع الذين، هذا القسم الذي كان في المسجد قام فبايع النبي صلى الله عليه، قام فبايع الصديق رضي الله عنه بلا تردد. الحمد لله ما فشلت الخطة، يعني الخطة المرسومة من قبل التحالف قد نجحت. هذا القسم الأول من التحالف، وين؟ السيطرة على القصر الرئاسي. القسم الثاني هذا واجب يذهب إلى المتشددين الذين لهم ميول للخليفة الشرعي. زين، منهم الأنصار، لأن النبي صلى الله عليه وآله أوصى الأنصار بأهل بيته وعاهدوه على أن ينصروه وينصروا ذريته. يعني تلاحظ شلون؟ جيب لك كلينكس. ينصروه وينصروا ذريته. فذولا متشددين، وذولا يدرون أنه علي بن أبي طالب هو الخليفة الشرعي. التحالف السوى ذولا قبل ما يصير يعني وفاة النبي، استشهاد النبي، سموا النبي. عندما سموا النبي، النبي ما مات شيء اعتباطا قربة الى الله تعالى، جاء عزرائيل، لا، هم جو، هم هذول عزرائيل. ذولا اجوا شقوا الانصار، استمالوا أسيد ابن خضير اللي هو منه زعيم الأوس، واستمالوا بشير ابن سعد أحد قيادات الخزرج، أبو النعمان ابن بشير، بشير ابن سعد. ذولا استمالوهم. ايش قالوا لهم؟ قالوا لهم ترحونا للسقيفة. زين، الأنصار يدرون، سامعين من النبي خمو طرشان أن الأئمة من قريش، خلصنا. الشيء الثاني أنه الأنصار يعلمون أن الخليفة الشرعي علي بن أبي طالب. اجتماعهم بالسقيفة رجال مريض، زعيم الخزرج، كبير القوم، ها، سعد بن عبادة مريض طالع قاعد بالسقيفة. السقيفة كما قلت لكم ما يتجاوز مساحتها 50 متر. قاعدين، هذا اللي يجي يزوره، شلونك يا غاتي وكذا وأمورك وشيخنا. وصارت وفاة النبي، ولابد أن يتداولون بهذا الموضوع أنه النبي زين، هاي المدينة شبيها مخبوصة، المهاجرين شبيهم. بهالأثناء يفاجؤون بمجيء الثلاثة، الصديق والفاروق وأبو عبيدة. يقوم واحد من أتباع التحالف من الأسيد، يقول له، يقول منا أمير ومنكم أمير. عجيب، سعد بن عبادة صفن لها، شنو منا أمير ومنكم أمير؟ انفتح الموضوع من قبل الثلاثة. أبو بكر رضي الله عنه ايش قال؟ قال نحن عشيرة رسول الله وكذا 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 وكذا. عمر رضي الله عنه قال: لا ينبغي أن يسلم هذا الأمر إليكم ونبيها من غيركم، لا تخضع لكم العرب. أبو عبيدة قال: أيها الأنصار، كنت.